أزول فلوين سومثا تسجيل تكاكي دفع الخبار قلع رامير أساقيني من كذا السؤال تماشيلين سيني غد كم لعيم سلينا جاوين دينا غوي لن يدي ذاقي إهن أزول فلوين نيم سبلي ذن سومثا دي قنوم ذال الموند أكن إغد سلم دي دور الحد الاثنين تسجيل تليميسيون أكاكي دفع الخبار أنفو فوليز أفبر إفهم أول من يغتا سواء ثم قاسني ذنغ أزول ذم قران في مزيغن ديال تمورث ذي المروك الجزائر تونس إغدي سطفن ستسكان ثكن زيرار لونتين بارابوليك والسوغالان لقين ذي ثبار ذي فرنسا مارسي أليس بروفنس كوت دازور أفينيون بون سانت إسبري تولوز غرونوبل سانت إتيان روان باري إيل دو فرانس إن بقي وسا أماكن إيون دنير وسنة عدن ذي سيتمان قلاث أزول في اللاك ألوني سانزوف يسك بيان فنو أرسيل تاقين نبغي فامك أكيد في الخبار أزول في اللاك جعفر أزولي وقال دي سلاني ثاني ميرثيك إمي دوسير إما هاتن شبوليك شيطوح نغطاس كتشي روحنا أرثمورث أتستعفوض توغالوض وتبنيض في اللاس أذك دا أغسور فضكان سقول زديقن أموامان أنشاد كده نشاد السجل تاجين سجول سدينا ومن ولا نكوني ثلوف تاجين ثلا أطاس إغبلان إيمزانن إلى قثير سين إشود نتفسين أماكن إلش نوض جوث تزليت إنك ونسان تلتسيني أتما يبدأ أزول بدك رأيك داوزا أنظر في سك أربع فهم أزول جعفر سنريد بلين وغلط سيسمورس بلا لبغيو كي دينيغ ماشي محسوب لا تقلق مشطوح خاطر امر تسافا قليل يسمورس قليل يسمورس وكذ وراويو ماشي ديما هاد روحا يوكن هاد خدمة غنوبة مثلا حمل غنوبة معني اوفان دي ربي لو كان يدو سيغا تخدمة ذي سواث النظام لي سواث النظام غفين النظام ماني اما كان غاسما الا بنادم يهني مانيس وياض ميشي دوالاني هنا وري لا قارات تجني هنا وذا نشتكي دي بوين الساقين يبوي دزاشي دي بوين سليغ دي جيوس النوفا دي نوفا خدمة كي يخدم ضحكتيني يوساد يون وشناي أتصيد دي هضر ألور باش أسوى جبر قالوا دي تصغار غار داقين هكاغ يوثاكن انتبرات ني غاسات شكاغ يغميسن إلى جورنو نتمورت الزاير دينا غورنا وثبرة تاقين هكاغ تيد لغنين أذا ونتيد شكاغ داقي باش أتيد صغارون خدمة دي الحقيقة سنة تبراتين يوس قبايليت يوس رونيت هو كنا دوا جبا اشنا ياكين عفاين دي هضر في الليل امر ذو البغين بسيف كان يدوا جبا خاطر يحتم في الليل حال باش دوا جبا يحتم في الليل حال زريغ باللي لو كانوا تسوا جبا راه ماشي زريغ وكذا وكذا باللي لو كانوا تسوا جبا راه ام ذا ناكين يزمر هذا يكمل وزريغ راه باش ولا عجب اني غنا يغرا يكمل أصور أثناء غورك نكيني أفكر شنو زكما على غد بضوض أفين إي على غد اسم صلايض أست فرانسيس سيني أنو غال من الفكا كيكا أنو غال وين غادي أعطي دعوض أست قبيلي أتسن صبرات أكن يتيد خزمن يغميسن اسمو سل الجزائر J'ai été clairement accusé par un chanteur dont vous devinerez le nom au fil de ce droit de réponse de cotiser ou d'avoir donné de l'argent au GIA et d'avoir eu la protection d'un émir issu de ma région, lequel émir s'appelait Aït Ziyane et a été tué à Tizi Ouzou dernièrement par les forces de sécurité. Accusation gravissime, qui relève purement et simplement de la plus basse diffamation. Mais la bassesse n'est pas un fait nouveau pour cet individu qui souffre depuis belle lurette de mythomanie et de mégalomanie aiguë. Est malheureusement incurable. Des attaques à mon encontre, il y en a eu de la part de ce chanteur, mais jamais de manière officielle, sachant très bien qu'il ne pouvait avoir aucun argument sur lequel il pourrait les appuyer. Apparemment, il vient d'en trouver un.
Quel est cet argument? Dans un article qui m'a été consacré dans le journal Libération, le journaliste m'a posé une question sur l'enlèvement de ce chanteur. Ma réponse, qui a déplu au chanteur en question, disait que je ne voulais pas polémiquer à ce sujet, car ignorant la réalité d'un acte dont je ne détiens aucune preuve, je ne pouvais prendre le risque de porter un jugement quel qu'il soit. D'après ce chanteur, j'aurais dû dire « J'ai été heureux qu'il ait été rendu au sien ». Seulement voilà, la question n'était pas « Étiez-vous heureux qu'il ait été rendu au sien ?» Mais « Que pensez-vous de l'enlèvement de ce chanteur ?» D'où la fameuse réponse qui a déplu. En fait, cette réponse m'a été dictée par trois événements. Premier événement. Quelques jours avant l'enlèvement de cet individu, des gens que j'ai rencontrés à Tizi Ouzou m'ont fait part d'une information pour le moins curieuse. Il paraît que ce chanteur racontait autour de lui que, textuellement, « Dans quelques jours, je ferai trembler la Kabylie et vous verrez qui de Farhat ou de moi est le plus célèbre. » Ayant l'habitude des déclarations mégalomaniaques de ce chanteur, je n'avais prêté aucune attention à cette information, fondée ou non. Moins d'une semaine après, c'est le fameux enlèvement. Le deuxième événement est le suivant. Deux ou trois jours après cet enlèvement, un ami est venu me rendre visite au village et m'a expliqué qu'il est venu spécialement me demander de prendre position à propos de cet enlèvement en faisant un communiqué à la presse. Je lui ai répondu que je ne prendrai aucune position vu que cet individu, à son retour, se retournera comme à son habitude contre tous ceux qui lui témoigneront de la sympathie aujourd'hui. Je lui ai expliqué qu'il y a eu un précédent. Lorsqu'il a été blessé, je n'avais pas manqué de prendre position et lui ai témoigné toute ma sympathie. Et cela ne m'a valu que de critiques acerbes de sa part dès sa sortie de l'hôpital. Donc j'ai clairement refusé de prendre position. Troisième événement. Pour jouer le beau rôle, j'aurais pu placer ce troisième événement en deuxième position. Mais par souci d'exactitude, je le mettrai à sa place réelle. Le lendemain même de la visite de mon ami, j'ai eu la visite de quatre personnes, dont trois m'étaient inconnues. La quatrième que je connaissais de vue était de l'université de Tizi Ouzou. La personne que je connaissais donc m'a demandé si j'avais l'intention de me manifester à propos de l'enlèvement. Je répondis que non. Et il me dit que j'avais pris là une sage décision et qu'ils étaient venus justement m'avertir que tout cela était un coup monté. Ils ne m'ont pas expliqué par qui, malgré ma demande, et qu'ils me conseillaient la neutralité. Tout ce que je viens de dire, je l'ai fait pour expliquer le pourquoi de ma réponse dans l'article du journal Libération. Parce que, à ce qu'il paraît, ma réponse au journal Libération était ambiguë, il ne fallait pas que je réponde ça, ou j'avais trop dit ou pas assez. Et bien maintenant, voilà, vous avez l'explication précise du pourquoi de cette réponse. Maintenant, passons aux accusations portées contre moi et aux autres propos de ce chanteur. Il m'a accusé d'avoir donné de l'argent au GIA. Jamais je n'ai donné de l'argent pour le GIA. Jamais je n'ai reçu la protection de qui que ce soit, sinon celle de Dieu. Les gens s'étonneraient certainement et seraient même déçus de me voir répondre à un individu dont la crédibilité a disparu depuis longtemps de ses propos. L'a-t-il jamais eu d'ailleurs? De répondre à un individu qui porte le scandale et l'infamie comme signe distinctif de son existence. De répondre à un individu dont la violence, la discorde et le mensonge ont toujours été et sont toujours ses mots d'ordre. C'est vrai, j'aurais pu me taire, et les gens auraient considéré que c'était de la sagesse de ma part. Mais j'expliquerai aux gens mes raisons de rompre le silence à propos de cet individu. Ces raisons sont simples et claires. Cet individu, en faisant cette déclaration, tendait tout simplement à me nuire au plus haut point, à me détruire. Jugez-en. Il suffit que je ne réponde pas pour que je sois soupçonné de financer le GIA.
même si l'accusation venant d'un habitué des pires fantaisies ne tient pas la route, il subsistera toujours un doute quant à sa nature diffamatoire. Et cela, je ne puis l'accepter. Cet individu, lors de son gala au Palais des Congrès, le 20 avril, a annoncé en public qu'il y aurait des gens qui ont voulu saboter son spectacle, mais que lui leur conseille d'aller voir le spectacle de Heit Mengelet à l'Olympia. L'allusion étant claire, il a dû s'attendre à une réplique de ma part. La réplique ne venant pas, il a dû se dire qu'il pouvait passer à la vitesse supérieure, sans grand risque. Un mensonge de haute volée. Donc il fallait absolument que je réagisse, sinon je ne sais pas ce qu'il aurait encore inventé. Depuis plus de 10 ans que je fais toute une gymnastique pour l'éviter, ayant compris sa véritable nature. Il a quand même fini par arriver à ses fins en me faisant réagir, utilisant la lâcheté, le mensonge et la diffamation. Oser accuser les gens de ses propres tares est une technique bien à lui. En accusant les gens d'être jaloux de lui, il m'a rappelé le jour où il est venu me voir il y a plus de 10 ans pour m'affirmer que « Il n'est ne courir sur la dalle ». Sous-entendu, il ne me reste que toi comme obstacle. La jalousie maladive de cet individu est pourtant bien connue, et il ose accuser les autres de jalousie. Il n'admet d'autre renommée que la sienne. S'il avait le pouvoir d'éliminer tous les autres chanteurs, il le ferait sans hésitation aucune. Et il pousserait même l'horreur jusqu'à pleurer leur mort en public pour augmenter sa renommée. Il n'a pas hésité à traiter le grand Slimane Azem de clochard de son vivant et de lui rendre de vibrants hommages après sa disparition. On parle de fleurs qui poussent sur un tas de fumier. Mais dans le cas de cet individu, on parlerait plutôt d'un gros tas de fumier qui s'est érigé sur un tas de fleurs coupées. Que les gens se renseignent sur ses relations avec le sublime Tahar Jaoud de son vivant, et ils comprendront comment cet individu, sans foi ni loi, a utilisé et utilise toujours la détresse humaine pour tenter d'élever sa petite personne. Selon son petit entendement, tout le monde se doit de le respecter, mais il se donne le droit de ne respecter personne. Tout le monde se doit de le reconnaître, mais il se donne le droit de ne reconnaître personne. À la question qui lui a été posée à propos de la mort de Cheb Hasni, il répond qu'il ne le connaissait pas. Il ne respecte même pas la déontologie de sa profession. Il se donne le droit de protester lorsqu'on ne dit pas qu'on a été heureux qu'il ait été rendu au sien, mais il trouve tout à fait normal de ne pas dire qu'il a été attristé qu'un jeune chanteur ait été enlevé à l'affection des siens. Il est grand temps de mettre un frein au ridicule érigé en héroïsme. Il est vrai que la situation actuelle de notre pays nous inclinerait plutôt à passer au second plan toute élucubration venant d'individus peu ou pas crédibles. Mais cela ne risque-t-il pas à la longue d'entacher la crédibilité de tout un peuple ? Je tiens à souligner que ma première décision était de traduire en justice ce diffamateur. Mais réflexion faite, j'estime qu'il ne mérite même pas ce genre d'attention, car il est capable de tirer gloire même de l'infamie. Fantasies
جعفر اين بجي بسجين زايت من جلاث ثلاثة غد نوال الونيس الوانا كنين دنا سيكل ثمزوت بلي غي اثقند ستقبيليث اين كي دنا تولاس فرانسيس مقل على دعو ضد كلا سيكس ستقبيليث من غاو دزت مران غين دمضيك ستقبيليث اين يعني كان اكن قان فرانسيس دو برانسيبال اين زمر اعطي تكملو ستقبيليث باغي فهم قلكون زايت من جلاث ثورة سيكس ستقبيليث
ني راك د هجرتي د ران اي بي اف ام معني اسمي اي دوسير اخر تي دغرا مقارن كاين يوال الارمي جنوا يزمر ديني اين سي عجب من رفياض وياض ورزمير نرى ما دينينا اين يغن فلاس وين دي مسلاين فلاس اين لان أذكر أنا غرصة ذا سنين أها الفلاني يجي ما يتسوى الصرصة صغف ثمازيغت أولي لقارا غد ثيني مولا تيدت فلاس إسي إنكي ما يتسوى الصرصة أثي ديار في اللي ذان فوند كوميرس إش حال قمذانا يتسوثن يتواتفن يكش من الحباس سوس مني ميو من ننس وين يخدمن ورسخذي من أرغي وكي نظرك أظن وياضيس وقير ثمازيغت ذا الحرفة إيش مازيغ تاقين من الثغد ذا شو إذا سديبوين وري اللين إذا سديبوين أين ديبوي بوثي ديمانيس ور ديبوي يا ريث مازيغ أين إذا سديبوين ونقارو ذا المزيين الطلمزيين إيقاشن غف ثمازيغ ثم بلان ما بقين ديمان انسن أديني ميكش داش إذا ستبوي ريث مازيغ تاقين أون ديني غوري اللي إذا سدبوين نغمة إلا إلا كريدة سدبوير قابلتي يد ما إلا إلا من مد إدرو حغزو خاضيس يغالس اللي كذب التفلاح ذا قدي برفم يمسلا يدو سنة عدم غف الفان أفريل 86 ينا باللي ولا سيحذي راران على خاطر يلذي الحبس أشيمي موردس فهمارا باللي ذا كذي بارين إيجي شمار الحبس من بعد ميقوثيون ومذان سلموس زغن سيل سيتي جاديس مثل يستقسم باتريك بوافر داربار يوجب في دي الناس تسوثغ سلموس أشي ميم يدير ناسي يتياجين الموس إيميم ذميس انت دارتي سيتي يوثن سلموس أسميغي مخلافن غف ثليسان غرز رغار فاشو يند جيت ليبيري بار لو بيبل كي افي بريسيون سور الجيا مكدينيغ لو بيبل جايس القيمه نتسامو ذا سيجارة القيمة غير البابل لو بابل يا رئيس القدر نتسامو لذا سيكس القدر البابل ايه ما يدي تمسخير زريغ مخلوقا قيم اديوغال ورزريغ ذاشو اللي كذب النظام رادياوي مانيا كولي ونمسلي اللي كذب راديارنو نكاديني غاشرا ممسلي ننتيز تفلاس اكيان نظرن الغاشم اذا شي كسوا تلميذك الونيس عيد من هلاث نو ثمنو تخدمت ايماني تخدمت ايواني سي ثمنو ما تشي ذي من بعد ميت سرو ميت فغض نغ ميت حليض اتتاقيض الى قيري تقدرم على خطر سلسو تخسر صاص الى قيري كان يا خطر شمغ الحبس الى يتسمى كيف الفون دو كوميرس مي اجاز يقتسوا تنصرصاص انه يقتسوا تورتورين انه يقتش من الحباس زران باللي مؤمنين سوين يخدمن وسرين راه زين وسرين راه زي الحرفه السين السين وين دي نتقنا هذا السيد دار من الصرف زواكين من الفوند كوميرس يا هاد سميتي ولا هاد الشيء ناس سوار زغي باس قلت من تمزرا على ساكن لا عمر كنت مستعد كنا فين كنا كنا غادي ندير هاشني بلا ما يتسو ولي لا قارا ماشي ابن ما يتسو ولي لا قارا ماشي دار غير الغاشم اش نسكول بابيليزي مي يد نان مي مي تهضر لنا غادا سيني غنكين يكشم على الحبس اي ما يكشم على الحبس اي هو يكشم على الحبس يكشم على الحبس في الحاجه ماشي يمنا ماشي باش نروح على الحبس باش إيوا كينا تمسلاي خفلاس يطول لا مري خدمك تا خاطرو من خصويني خدمك سيتو سلمي فيك يا تمايلات ادو غالا غالا تشورا في السناس كوادريس لا كيستيون في السناس كوادريس التكست يجي دنير توندي ا منوير او بلو هو بوان ذا شو غادي نمسلايك ذا كيما ذا كيما شنايا كيما معتوب ينّد باللين الغشيلة تسمن السكس
نصاب نوا يقتس من سقوم ذا ناقي حاشا قادس يقتس على خاطر وصاد الكل ولا غرا ولا غرا ميل ميل يد يد الجنرال وكان ذا الحاجه هكا ثمش طوح اويني تيسلان سقميو باللي ميلا ميل ميل دنيا ايني خسر الفلاف ذا قيم يدي قافل امشي ويا الرياغ ذا لي زاساسا لكي قار لكي قار لي زاساسا ذوي كي نكتس من سيي ذوي كي نكهضر ماكا ان كيني غاديني غلا ساسان تنسى خاطر ما الا يستقسى يد وفار ني غاس نكور بغي غير تهضر في مزاناكي هذه هي رد لاساسان شكور وتسركاكي ماذا نتسى ينام باللي تكريزري من الجهيه ينام باللي بروتيجي من امير نتسامز لاساسان يمدينا نشتاقي ما شو غار اساسكا ما الا يون يلي من غانا سبب بس من غانا سمي سن غيماس هذه سلب اللي الفلاني اللي تاكيد من الجهيه ادي روح هذه يرجو تقزني هذه والصرصاص وزمرا دينيغ كالك باريس على الحق دونك وكي نديت غا الموس هي ذا كيف انوي ذا لاساسان هذا نتسانا غا نكيني سورة ما إلا تقبيليس أتساعتاقي نكيني ولا غير هذا شون يدني خفلاس باش هذا غير غض الأصاصة ماذا نتسام زمر غد ديني قبل ما يندينا ميتي دينا يرغيماني صد الأصاصة خاطر ثقين يندي يتيد ساقروي وقد قد سلمير سيكا لونيس آيت مجلس ونسمكسي راكونا قلن بور افهم انا عدين اليوث يسوغا شاقين اكتش لزين بور افهم آيت مجلس بور افهم يدنو بايل كل شسن تسوم بخدفو يجزيم في اللسن ما سنوي جيجي من الدنيا رولي مسيد هدي مانيس ما يقيمني راح تسفلي ونرد اسمك تايسميس من الدنيا رولي مسيد هدي مانيس ما يقيمني راح تسفلي ونرد اسمك تايسميس هدني هسي قرون ثالو فتعدى مرون انا قيت والنوب لي سنرى تخلو هرنا الساد دوغل ما نقص كل شاس نشفو ماشي ذال محن تبوغي كل شاس نتسو من انا الدنيا الولي نسل بعد دي كاس ما تسفلت من مسحيق وذي مفت لما انا من الدنيا رولي نسل بعد ديكت ما يقيمني راح تسفلت من مسحيق وذي مفت هذا نفسي غرون ثالث فتعدى مارون ما انا قيلي ثمنه بذي السمرة تكدو هم لا سادن وغل ما نقص كل شخص نشفو ما تشي ذالم وحلم تنوغي كل شخص نفسو فالما تخلضم زون الصفان المانو منس توب السنة هذا دي له زكام ورم تعود وستثور فالما تخلضم زون الصفان المانو منس توب السنة هذا دي له زكام هادنا الزيغ ورون ثالو فتتعدى مرضون ما نقيم يثمنو وذي السنة ما تحضن ما نساقنو ولما نقص كل جاس نشفو ما تشي ذالم وحلم يتنوكي كل جاس نتسو كل شيء نتسو بخلفه وبقيت يوزن كل سواس
اسفل اسنان روما سنة ويجوجيهم ادنو غال كل شتن تصوب خلف وقس يمزن كل سوى اسفل اسنان روما سنة ويجوجيهم ادنى السنية غروان ثالو فتعد مرن ما نقيني تبنو بلي الصنغة تكنو اما السادنو غالما نقص كل شتن شفو مارشي تلمو حلم تنو في كل شتن تصو تسجيل تهجد في الخبر تولا مزلي وتتشولا نظن نتز فرانسيس مي سولا نو ريسك تيل با على لونغ دونتاشي لا كريديبيليتي دو توت ان بوبل شو بغيض ادينيز ديك مسلاكي الونيس بيان سي تري سامبل ما يلا ما يلي مجدود يزرى الى يوم مزان غير مزانا يسنيسنا مكيجان هضرن اللي كذب سخي ديبن ونتسام يتسجاسن اسن يتسجام السامة ديني ماليش السامة ديني وهذا مهبول انفتاس ما يلا نتسجام لا يبدا ميقيم هذا تكميل ذي اللي كذب نسن يتسمى انه غالم زنكين يكون سخي ديب يكسو جدود نسخي ديب
يهين ذهن مازال كلام تو غشاش نساعد يوث التغشت فرحات مازال لمولا ما يسلا سيني زول فلاك فرحات كفام بشيني ام توشلت نيك ذي مدوكا لينك باغي فهمك كي دفع الخبار فرحاتي ما زيغني مولا ايه ثنا غاديك ديني غالونيس هذا غادي نذكر غير مسلاين كنقال نص فرانسيست لا كونكلوزيون صورك كلي مسلاين ان كولا لا كونكلوزيون جاثر فغي غادي نير يوقع لي دار لي تحسيسن اظل بغسيسن سمعها شغل خاطر هاس ورغنا راس النومين سلنييد سيكشن غادي ماني ويلاجو ميديان ودا سنين هاس زبد اللي كبدل انا غادا شو ميسي وغنا كا لكن يا ربي يزرع لو كان اللي يتسجن ترانكيل ثلا قلول ديال الهيغ ديون والهيغ دا ديال الهميو اسمين يدي روحهم زناقيم يهضر دين دي هضر وزمير غرض قيمه بلا ما وجب خسيد ما اني غير قزر من الغاشين باللي ما تشيص الفرح يبدو سيغ باش هذا واجبة خاطر الشغالة ميقيم بس نخدمنا لم تنسى الفرح ذا يجي ساعة الدنيا يوم ذاك ديني غثان ميرتي كيمي دوسي ذاكي انا دين ليوث لي ثوغاشين كتين يقولان كيني بغا تهدوغ يقاد يغيجان يقاد يموثن يقاد يتواجرحن يقاد ينحافن يقاد يعافن في مازيغ سميكتا يخسد يا الدور ذاكي لي سجلت ذاكي وكي دار مولود مع عمرين هذا السوضع انسان فوتين ستالويث الوسلا لابي سامشتيك ذاكي اذا فنعتد كهكي المست جوث تسفيفت اي تمجلات اف بغي فام ما كان قد يفعل الخبار نجاكم دي ثلوي ثم ديني عزو في اللون ستاقين إيسانا نفك ثلوي لتاقين جاك دي ثلوي ألاك ديني غسم حق يعني غسول فاغ حتى يدفعوا عن سلبة دمية كيلومتر هلوى يجي سمحا جعفر أزول فقدي دي تحسيس نيرو أنا سيب بسني تغير أخبار السعب هسن عنوي دسني Yeah.
I'm gonna make you mine.